بخير الناس الكل. كالعادة je me connecte à l'heure un peu plus tôt pour pouvoir vous accueillir. مرحبا بكم. Je vous attends pour la séance d'aujourd'hui. J'attends que vous soyez un peu plus nombreux باش نعاود نذكر فاش قاعدين نعملوا فيه ونبداو ان شاء الله السيونس نتاعنا. À tout de suite. بخير. Khoucha, bonjour. Merci d'être là, ma chérie. Alors juste نخلي بشويه وقت للي باش يخلطوا علينا باش العباد الكل معناتها le plus de monde possible ينجم يتبع السيونس ملي تبدا. Voilà, on laisse le temps. Bonjour. Bonjour, bonjour. احنا في الدار اليوم صبحنا نقراو كيما في المكتب، كل واحد شادد بيتو وزعما عنده دروس، ما كانش تاكل بعض. كونفينمون يظهر لي مازال مطول. بونجور ألف. Alors, voilà, je vois qu'on est de plus en plus nombreux. Alors نعاود نذكر اللي ملي بدا الكونفينمون وحنا نحاولوا قاعدين نتعلموا نعوموا من داخل، وفي نفس الوقت قاعدين نشوفوا في طلة اللوطة في البحر الغارق، وطلة الفوق نلقاوش حاجة نكبشوا فيها باش ما نغرقوش. pour nous situer شوية. دونك اللي نعملوا فيه اليوم الموضوع نتاع السيونس هذيا لو رابور او طون، علاقتنا بالوقت. علاش اخترت نحكي على الموضوع هذايا؟ خاطر كان تتذكروا في 1 2 3 4 سيونس التالي حكينا على شنو اللي بعدنا على رواحنا، كيسكي نو زيلواني دو نوتر ناتور بروفوند، واقترحت عليكم انا دونك دي كاتيجوري دو ريزون اللي فيهم دونك لو كادر دو ريفيرونس، الاطار المرجعي ولي فالور. خصصنا لهم حصه. حكينا على لي بليسور دونفونس، لي بور نتاعنا ولي ميكانيزم دو ديفونس اللي يتكونوا كيف هما زاد يكونوا باريير باش نجمو نكونوا ديما على طبيعتنا. فما زاد ليغو اللي حكينا عليه البارح، النفس، وقلنا اللي راهو النفس باهي انا نعرفوها اللي موجوده، لكن مش معناتها الفو لا ديتروير والا لا كومباتر، لكن هذه حاجه نتعايشوا معاها. واليوم باش نحكيو على علاقتنا بالوقت، على خاطر كنت تذكروا حكينا كيفاش اللي كي واحد يبدا اكثر مركز على حاجات صارت ولا حاجات باش تصير، هذايا ينجم ياثر له معناتها على قناعاته وعلى تصرفاته وعلى حياته بصفه عامه. جاني سؤال قبيله جوست قبل ما نبدا السيونس نتاع اليوم، جاني سؤال على الموضوع نتاع البارح اللي هو على الايجو. كنت تذكروا من الاول كي حكيت على لالينيومون، تعرفوا ان نعمل ساعات لو باراليل مع المرجعيه دينيه. كي حكيت على لالينيومون قلت فوالا فما لالينيومون سي داتاندغ النفس المطمئنه، مع العلم اللي احنا عندنا نفس. صباح الخير كريم، فقدناك البارح. ان تو كا جو بارل بور موا.
فما دونك النفس المطمئنة هي اللي تعطينا لالينيومون رحمة، فما النفس الأمارة بالسوء والنفس اللوامة. Donc la question اللي جاتني c'est par rapport l'ego, comment on peut le situer par rapport à ça. Après أنا مانيش علامة في الدين ومانيش شيخة ومانيش حتى شيء، لكن نجم جو بارتاج معاكم أنا ما فيزيون دي شوز. l'ego ينجم يكون هو النفس الأمارة بالسوء، خاطر احنا كنا كيما قلنا عندنا une zone d'ombre et une zone de lumière، والإبليس قال لا أغوينهم، يعني هذا التوسويس اللي عندنا راهو ما نجموش نتخلصوا منه، لكن نجموا وقت اللي نعرفوا اللي هو موجود ونكتب ونعطيه الاتيكيت نتاع اللي هو النفس الأمارة بالسوء. وقت اللي تجينا كالأفكار اللي هي ماهيش مزيانة ياسر نفهموا منين هي جاية ونعرفوا اللي عنا النفس اللوامة. داكور كريم باهي. دونك النفس اللوامة هذيك هي الصوت الاخر اللي عندنا. ما قلت لكم احنا لا فوا انتيريور فينالمون سي با اون فوا، ماهوش صوت واحد. حابه نقول تو لو كراسي لداخل، لكن النجمو معناتها نجمو ا بروميير فيو اون ايدنتيفي بالمرجعيه الدينيه هذيا اللي فما النفس الاماره بالسوء اللي هي ميرسي خالد، اللي هي تعطينا الافكار الخايبه، اللي هي الغومبلي لو فيد. علاش واحد وقت اللي ما يعمل حتى شيء نقولوا الوظيفتي الى مير دو تو لي فيس، يجيونا الافكار في انا خايب وفي فلان خير، ومن بعد نولي نجم جو باس حتى الايتاب ما اخيب، معناتها نعمل نتعدى من الافكار الحاجات نعملهم خايبين. النفس اللوامه ديما ترجعنا، علاش؟ على خاطر فما كالفطره اللي هي ربي سبحانه وتعالى اللي هي عندنا لو كوتي الباهي فينا اللي هو باش يقعد يتعارك مع الزون دو دومبر. اما كي وقت اللي نفهموا اللي هما الزوز لازمين و اون نا با لو شوا دو توت فاسون، على خاطر هما عندهم الزوز عندنا في وسطنا، نحاولوا نسعاو للالينيومون اللي هو النفس المطمئنه. ونعرفش الا كان خاطر معناتها الا كان فما شكون يفهم اكثر مني في حكايه في تعريف النفس المطمئنه ينجم يعاوني، والا انا خلينا نسكت باش ما نقولش حاجات غالطين. لكن انا جو لاسوسي للالينيومون اللي هو سي اون كيت كونتينيو، خاطر قلت لكم كيما قلت لكم معناتها ما فما حتى شيء دائم كان صباح الخير هاجر، ما فما حتى شيء دائم كان لو شانجمون، وهو اليوم باش نشوفوا علاش. دونك ديما واحنا نبعدوا على رواحنا ونعاودوا نرجعوا، نبعدوا ونعاودوا نرجعوا، ويمكن هذه الميسيون دو في نتاعنا ان نلقاو حقيقتنا والحقيقه avec un grand معناتها لا vérité avec un grand V اللي هي peut-être معناتها لا كيت دو ديو، لا كيت نتاع الخالق، ان نفهموا علاش احنا جينا هنايا وشنو هي الميسيون نتاعنا، باش نجموا اشاك فوا نكونوا معناتها نحققوها دو نوتر ميو، حتى كان ما نعملوهاش كيما احنا نحبوا، لكن نكونوا ساهمنا وعملنا واحنا فك الفاي فيان مع ما بين النفس الاماره بالسوء والنفس اللوامه، والزوز يتعبوا راهو. شكرا. بدر بن رمضان يقول لي النفس المطمئنه هي النفس التي تقبل بقضاء الله وقدره. دونك يمكن معناتها هذا هو يعطيك الصحه. حتى انا هذه نظرتي معناتها للنفس المطمئنه. دونك نجمو نكونوا نحكيو على لام كي تبدا اليني، معناتها اوني دون ليتر اوني با دون ليغو. لا اله الا الله محمد رسول الله، ما نعرفش نقول بون anyway. باهي اليوم دونك اخترت باش نحكي لكم على لو رابور او طون اللي هو انا بدي قعدت نعمل فيه دي ريشيرش كيما قلت لكم. راهو انا بدي وليت جو مو تشالنج على خاطر كل يوم يلزمني نقدم لكم حاجه معناتها اللي هي مقنعه وعندها سونس وسورتو اللي تنجم تكون لكم اوتيل. الوقت لا كيسيون دو طون معناتها ميرسي ألفا. لا كيسيون دو طون حسب رايكم كيفاش تعرفوه نتوما الوقت؟ شكون ينجم يتفاعل معايا؟ سي كوا لو طون؟ Comment
comment est-ce qu'on peut le définir? À quel point حاجة ملموسة هو? Est-ce que c'est quelque chose qu'on peut toucher, qu'on peut avoir? Est-ce qu'il est réel, معناتها? Est-ce que la notion de temps est réelle? Est-ce que femme a un concept? La miota, maman. Est-ce que le temps est réel? Je pense pas qu'il soit réel. C'est une oui, Raouia تقول c'est une infinité de moments. Exactement. Je partage avec toi cette idée. الوقت في حد ذاته كيما ليغو. C'est un concept في عالم الأفكار. في نفس الوقت معناتها في نفس المومون وقت فراغ ووقت مليء بالحركة. باهي فما تفاعل زاد مع حكاية النفس دقيقة. دونك النفس 7 مقامات: الأمارة، اللوامة، الملهمة، المطمئنة، الراضية، المرضية والكاملة. شكرا يا كريم. وأنا بدي ça m'interpelle et je ferai certainement des recherches là-dessus. باهي l'ingénieure قالت لي un lieu dilaté. عايشكم. Merci beaucoup. Merci Balqis. Oui, donc le temps c'est une 4e dimension avec l'espace. باهي البارح قعدت نعمل في دي ريشيرش وحبيت نشوف النظرة الفيلسوفية نتاع oui exactement Salma, c'est une notion métaphysique. على خاطر en fait مع Platon le temps يقول هو il est défini par le mouvement en fait. منه هو خرجت la physique معناتها. مانيش باش نحل ياسر في حكايه هذوما خاطر ما لقيتش الوقت نتعمق، اما سيغتينمون باش نعاود نرجع نشوفهم لي زيدي هذوما الكل. توجور ايتيل اللي فما لاتر كي اكزيست وفما لو طون. وهوني الفكره اللي عاودت لقيتها اللي حكايه لو شانجمون اللي لاتر il est stable. احنا on est constant, on est là, notre présence elle est constante à tous les moments كما قالت راويه. Le temps, c'est le principe même du changement. C'est-à-dire qu'à chaque instant, il y a un nouveau moment, il y a un nouveau paramétrage. Et l'être est stable dans l'instabilité. Il est stable, mais il est dans l'instabilité. وهذاك علاش يلزمو ديما يرجع معناتها كيما ديما نقول انا يعاود ينزل على التوش F5 pour actualiser la situation نتاعو l'alignement نتاعو مع les paramètres جدد. عندي une question juste je partage معكم les questions باش من بعد نجاوب عليهم. وذكرني أنثى كان من بعد سرحت ونسيت. Comment organiser son temps pour arriver à l'alignement? J'aborderai cette question inchallah في la deuxième partie. Oui, effectivement. Je suis d'accord avec les définitions اللي قاعدين يجيو. En fait, كل واحد كيفاش يراه وكل واحد. Oui, Balqis تقول il y a un passé, il y a un présent et un futur. Exactement, et c'est là où je veux en venir, Balqis. En fait, le temps n'a pas d'existence matérielle. Il n'y a de temps que le moment présent. وحكاية le moment présent حكاية ونجم من بعد جو بارطاج معاكم انا ما فيزيون بارابور ا سا بوتيتر باش نعاونكم في دي بيست اللي نتوما تنجموا ترتاحوا بيهم. فما زيد معناتها الا كان اون ابورد لو طون فما لو طون اوبجيكتيف قداش وقت يتعدى بيسكو ولينا نجموا اون لو كونتيفي بال معناتها بالثواني بالدقائق بالساعات بالنهارات اكسيتيرا. هو حتى المواقيت موجوده الأهلة هما معناتها احنا عندنا في الجهر العربي نتاعنا نحسبوا الوقت والايامات بالهلال اللي يظهر في اول الشهر. يعني ديما عندنا une référence لكن هو pour savoir à quel moment on est sur l'axe de temps de l'existence de l'humanité. لكن كيما l'humanité عندها un axe de temps احنا زاد عندنا un axe de temps نعيشوا عليه اللي هو كيما قالت بلقيس exactement là où on se trouve on est
au présent. Derrière nous, il y a le passé. Et devant nous, il y a le futur. Amma c'est toujours métaphorique. Dima soura tashbihiyya. Ala khater, il est qu'un voilà je partage معاكم une citation تاع Saint Augustin, donc من كتاب اسمه Confession Saint Augustin chapitre 14. يقول كان تسمحوا لي qu'est-ce que le temps? Qu'est-ce que donc le temps? Si نقرأ لكم directement l'essentiel. يقول si rien ne passait, il n'y aurait point de temps passé. Et si rien n'advenait, il n'y aurait point de temps à venir. Et que si rien n'est, voilà n'était, il n'y a point de temps présent. Or, ces deux temps, le passé et l'avenir, comment sont-ils, puisque le passé n'est plus et l'avenir n'est pas encore? Vraiment pour souligner, j'ai voulu partager avec vous cette réflexion de Saint Augustin. على خاطر قلنا اوكي معناتها نقولوا احنا فما باسي وفما فيوتور اما هما وين موجودين اي معناتها كيفاش ينجموا يكونوا عندهم علينا تاثير وهما سراب ما فهمهمش حتى شيء. كريم يقول seul le moment présent est réel. Et effectivement je suis tout à fait d'accord avec Karim. وسلمى تقولي le temps c'est le souci permanent de l'homme, le gérer est un accomplissement. absolument. Et c'est pour ça تنشوفوا من بعد كيفاش نجموا نتعاملوا مع الوقت باش يكون معناتها التعامل معاه à notre avantage. Donc physiquement parlant ما فما حقيقة physiquement معناتها حاجة concrète. Il n'y a de réel, de concret que le moment présent. Ou le waqt finalement c'est une illusion. C'est une continuité, c'est vraiment l'assemblage, voilà, la juxtaposition de tous les instants présents, voilà, les moments présents اللي هما قاعدين نعيشوا فيهم. شنو اللي يخلي الوقت يأثر لنا في حياتنا؟ مش الوقت، علاقتنا مع الوقت. وشنو اللي يخلي علاقتنا مع الوقت ما تخليناش الوقت باش نكونوا احنا في الوقت الحالي؟ خاطر احنا puisque il n'y a de réel que le temps, l'instant présent. donc في كل instant présent فرصتي اني نكون aligné، اني نكون انا. لكن شنو اللي ما يخلينيش انا نكون aligné؟ كنت تذكروا حكينا على الترانس، على التخميره في اول سيانس ولا ثاني سيانس. خاطرنا نبداو مخمرين، خاطر nous sommes tout le temps en transe parce que on est ici et maintenant physiquement par notre corps, mais l'esprit est ailleurs. Aux زملاء et aux زميلات les enseignants en savent quelque chose avec ou les étudiants TRZ. Et très souvent il y a des étudiants اللي في وسط salle de classe موجودين معاك qui تعمل l'appel, ils sont bien là et en fait ils sont pas là du tout. مانيش باش نحكي على موتيفاسيون معناتها ça c'est un autre sujet معناتها موتيفي مش موتيفي من البروف منهم هما عندهم حاجه مقلقتهم، هذا موضوع اخر. لكن جست باش نفسر لكم اللي شنو اللي يخلي العبد ما يكونش هوني ici et maintenant et donc ما ينجمش يكون على طبيعته، خاطر هو ماهوش هوني باش ينجم يكون dans l'action. كيما قبيله ما قالت c'est une activité معناتها ce sont des actions اللي نعملوهم في le moment présent. لا exact. donc انت تحكي لي على الperception du temps وهوني نرجع نحكي على temps objectif و temps subjectif اللي هو مربوط زاده بالdegré de motivation et d'intérêt lié à l'activité اللي احنا نعملو فيها. كيما صاير اليوم مع الحصر نتاعنا في الكونفينمون. كيفاش يظهر لكم الوقت؟ هي الثانية دولة ثانية تك، الدقيقة 60 ثانية دونك 60 مرة تك، والساعة 3600 ثانية 3600 تك. كيفاش نتوما تحسوا في التك هذيك؟ اسكو قاعدين تسمعوا فيها وتقلق فيكم على خاطر تستنيوا في الوقت يتعدى، وإلا ما كمش فايقين بها جملة على خاطر مخمرين في حاجة أخرى، وإلا بالعكس تصلح لكم pour temporiser, pour découper votre journée et votre séjour forcé chez vous باش تنجموا
توظفوا الوقت هذايا tous les moments présents في حاجة اللي تنجم يا اما تنفعكم يا اما تعملوا بها جو. Ikram, absolument, pour vivre le moment présent, c'est être dans la conscience, être présent à soi. Je suis tout à fait d'accord et on en reparlera tout à l'heure. Le regret du passé, ne pas profiter du présent, la peur du futur, bref, le temps nous gâche la vie si on ne saura pas trouver une paix intérieure, un alignement. Effectivement. Donc, on est femme arbed اللي هما باش نحكيو على la pleine conscience ou la présence à soi. comment vivre le moment présent. باش نحاول نحكي معاكم بطريقه بالحق اللي هي تنجم تمسنا ونفهموها، خاطر شخصيا نحكي بالحق معناتها ديما ما بيرسيبسيون دي شوز. وقت اللي حبيت نقرا على المومون بريزون وكيفاش il faut lâcher prise ou être ici et maintenant ou ne penser à rien. سامحني معناتها اللي كان انت تقولي في l'instant présent il faut pas être dans le mental، كيفاش تحبني نجم نطبق وقت اللي la manière de m'expliquer la chose elle est très mentale. Tu ne peux pas, mais tu comprends pas déjà ce que ça veut dire que tu es en train de me dire parce que c'est très compliqué. Et voilà, dans la culpabilité, merde, je suis trop limitée pour comprendre mentalement et intellectuellement ce qu'est le moment présent et comment faire pour être en présent. Oh mon Dieu, comment tu veux que je lâche prise avec ça? Mais en fait, c'est des gens ils l'ont encore mentalisé. معناتها يحبوا ويعطيهم الصحة خاطر هما زاد يعطيو معناتها دي بيست دو ريفليكسيون. ونعاود نقول راني انا مانيش نلوم على حتى حد ومانيش نقول هذا اللي يقول فيه باهي ولا خايب، هذا ما يخصني كان انا رأي. ونعاود نقول معناتها انا حرة باش يكون عندي نظرتي للحاجات وانتم احرار انكم تقبلوا رأيي ولا لا وتكون عندكم رأيكم الخاص. Donc le moment présent, oui, qui m'écoule de l'anglais, c'est un cadeau, c'est pour ça qu'on l'appelle présent, etc. Vraiment, c'est vraiment le cadeau qui nous est donné. Qui met le confinement en lieu? Le temps présent, c'est vraiment la période de confinement. Qu'est-ce qu'on est en train de faire avec ça? Comment est-ce qu'on est en train d'optimiser notre temps? Comment on voit ce temps-là? Est-ce que c'est un cadeau qui nous est offert? Est-ce que c'est un purgatoire? نلقى روحي محصور بين 4 حيوط في بلاصة أنا مانيش مرتاح فيها مع عباد مانيش مرتاح معاهم، كوبي من العباد اللي نحب نكون معاهم، كوبي من l'activité اللي أنا نحب نعملها. أوكي، comment je peux me libérer par rapport à ça؟ كيفاش نيلسون مانديلا وقت اللي تحبس ندرى قداش من عام il était libre de l'intérieur, pourtant il était entre 4 murs. Il y a des recherches اللي تعملوا على les déportés مثلا les camps de déportation par les nazis. وهوني مش باش ندخل في صحة أو عدم صحة التيوري متاع les massacres متاع أوزويتش. Toujours est-il il y a une part de vérité, peut-être qui a été amplifiée ou utilisée, employée les رايات أخرى. لكن les recherches ont montré que des prisonniers de ces camps de concentration كانوا يحسوا في une certaine liberté. كنت تذكروا le film تاع La vie est belle. d'ailleurs والله تو تذكرته وكان نعاود نتفرج عليه ياسر مزيان. معناتها سي ان بابا اللي لقى روحو في كونت كونسنتراسيون دي نازي مع ولده وكيفاش il voyait معناتها la torture, l'injustice et la fin atroce, et pourtant il a tout fait pour faire vivre son fils dans une liberté intérieure. donc هوني كيفاش هو وظف le moment présent. وهوني نعاود نحكي لكم على l'orientation de l'attention نتاعنا. وين نوجهوها l'attention؟ est-ce qu'on est ici et maintenant? est-ce qu'on est on regarde, on se tourne vers le passé, ou est-ce que on se tourne vers le futur? وكلمة on se tourne vers تعاود تأكد لنا اللي en fait احنا on vit sur une ligne de temps, sur un axe de temps اللي métaphoriquement احنا واقفين في le moment présent ورانا
l'infini نتاع الباسي وقدامنا l'infini نتاع الفوتور. La question qui se pose, pourquoi je suis ici dans cette situation, c'est peut-être la question qui serait utile, qu'est-ce qui a fait que aujourd'hui je suis la personne que je suis à ce stade-là, à cet instant-là, comment j'ai fait pour arriver ici et comment je peux faire pour, si je suis satisfait, à garder cette satisfaction et peut-être l'amplifier, ou là, si je ne suis pas satisfait, à initier un changement pour que la réalité m'taille dans le moment, dans l'instant présent qui est la seule réalité, qui est le seul moment réel, le seul temps réel, يكون أحسن. هذاك علاش la prise de conscience تكون dans le présent. بالضبط كيما l'émotion. L'émotion kiff, elle n'est pas palpable, mais on peut la ressentir. Elle est physiologique ou elle ne peut être présente qu'en dans le moment présent. Où les actions ou les actes vont dépendre de mes états internes. De شنو باش نحس. Si je suis de bonne humeur, regardez, quand on est amoureux, tout le monde il est beau, tout le monde il est gentil, وإحنا نوليو محلينا ونحبوا العباد ونشوفوا الدنيا الكل مزيانة. وقت اللي نبداو en déception ou on perd quelqu'un, un seul être vous manque et tout est dépeuplé. سامحوني. معناتها on associe, on met toute notre attention sur quelque chose et elle va égayer ou elle attrister notre quotidien. كيما اليوم مثلا برشا اليوم مش اليوم مثلا السيتوياسيون اللي احنا فيها برشا عباد مثلا عايشين dans une peur du lendemain, de ce qui est en train d'arriver à l'humanité. Ils ont peur pour leurs parents, ils ont peur, يخافوا على والديهم، يخافوا على صغارهم، يخافوا على رواحهم، يخافوا شنو يصير. فما عباد تخاف لا تصير حرب، فما عباد تخاف لا تموت، فما عباد تخاف لا تسمع خبر خايب. Donc on en arrive à développer une angoisse et les تنجم تولي pathologique. des crises d'angoisse et des crises de panique اللي هما كيما قال لنا شكون المره اللي فاتت اللي نجموا لا مش هنايا سامحوني معناتها فما ان ميدسان كي ما دي اللي en fait les crises de panique ينجموا حتى واحد يموت بيهم على خاطر بالحق معناتها اسكون tout ce qui est psychosomatique معناتها المونتال نتاعنا وقت اللي il prend les commandes يولي يعيشنا في بدنا émotionnellement ومن بعد physiquement des maladies ou des blocages اللي بالحق معناتها qui peuvent être très très dangereux. إيمان تقول لميوتا donc إيمان تقول accepter les conditions présentes et essayer de s'adapter et trouver une zone de confort personnel, un conditionnement de l'esprit. Ok, je suis d'accord, en même temps c'est très mental. Donc accepter les conditions présentes, ça veut dire être dans rida. اش معناتها accepter. Alors فما حاجة قبل ما نحكي نعاود نرجع على الباسي والفوتور. فما فرق بين accepter ce qui s'est passé معناتها واحد il valide يقول اللي صار صحيح. وفرق بين accepter le fait que الحاجة هذيك صارت, accepter que ce se soit passé. يعني وقت اللي واحد يكون مثلا victime d'une injustice في الصغر متاعو وإلا في حياته, l'acceptation هي مش أن يقول اللي صار صحيح. un abus physique متاع صغير c'est impardonnable معناتها. C'est quelque chose qui est contre nature, qui est c'est même inqualifiable. يعني العبد اللي الوقت يكون victime تاع une horreur pareille ما ينجم يتعدى لحاجة أخرى كان نحب ولا نكره إلى الحاجة اللي صارت accept الحاجة اللي صارت معناتها يعطي الحق. هذه حاجة مش معقولة ومش مقبولة ومش مش مطلوبة جملة.
Donc bien faire la différence entre اللي هي l'acceptation وراهي مش اني نقبل الحاجه اللي صارت لكن نقبل انها صارت. الا كان انا ما نعرفش قبل كانوا يجيبوا برشا صغار ونقولوا احنا قالت صاحبتي اشتر لينا واشتر للجبانه حاشيكم، والا مش مشكل انا والله خويا ما عندوش صغار ما يتناش نعطيه ولدي، ما ينسو با كونت معناتها دو لامباكت كو سا بو افوار. وينجم بعد الصغير يكون une rancœur, une incompréhension, un sentiment d'abandon, de rejet اللي تحبوا نتوما الكل. لكن إلا كان يرجع بالتوالي ويحاول يفهم لو كونتكست و bien sûr معناتها هنا راه مش pour justifier. Comprendre ça veut pas dire justifier. Comprendre ça veut dire se mettre dans le cadre de référence de l'autre. هذه الحاجه اللي احنا يمكن ما نعرفوش نعملوها برشا باش نجم نفهم هو وقتها شنو اللي خلاه يتصرف بالطريقه ديك. وقت اللي نفهم نجم نقعد ديما مش داكوردو على اللي عملو، لكن موا نفهم اللي هو هذاك هو اللي نجم يعملو وقتها. لا بون انتونسيون ماهيش في صالحي انا لكن اكيد كانت في صالحه هو. دونك هنا نعاود نرجع ايمان تقول ne pas essayer de changer les conditions qui nous dépassent. وهنا يا ايمان tu mets le point sur quelque chose اللي هي très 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 importante اللي تنجم تصلح لنا في l'instant présent اللي هي je sais plus qui a dit ça. attends نحاول نفركس سامحوني على الحس. donc فما شكون قال Seigneur faites que donnez-moi la force et le courage de changer ce que je ne peux accepter. اعطيني القوة والشجاعة باش نبدل الحاجات اللي ما نجمش نقبلهم. قاعدة نفكركم في اسم شكون قالها. وفي نفس الوقت اعطيني القوة والكوراج. Marc Aurèle, c'est Marc Aurèle qui dit que voilà اعطيني القوة باش نجم نبدل الحاجات اللي انا ما نجمش نقبلهم ونقبل الحاجات اللي ما نجمش نبدلهم. وسورتو سورتو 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 الحكمة la sagesse pour faire la différence entre ce qui peut être changé et ce qui ne peut pas être changé. خاطر إلا كان جو فو انا نقول اعطيني القوة باش نبدل الحاجات اللي ما نقبلهمش وكي تطلع الحاجة اللي انا ما نقبلهاش هي ما تنجمش تتبدل. دونك جو في مشارني على حاجة اللي نحب نبدلها اللي هي امبوسيبل باش تتبدل. دونك هوني الحكمة والعقل والبصيرة باش تنجم تميز بين الحاجات اللي انت عندك عليهم بوفوار وكونترول والحاجات اللي ما عندك عليهم حتى امبريس. ديجا نجمو نكونوا عندنا une visibilité meilleure par rapport للسيتواسيون قبل اللي ما كناش ووقتها نوليو نجمو نفهموا اش معناتها تاخذ بالاسباب وتتوكل على ربي. وبالنسبه لي انا هذا هو معنى لو lâcher prise. Lâcher prise c'est quand tu dis les choses qui ne sont pas de mon ressort. Et ça dépend des croyances. هوني نعاود نرجع علاش اسمه ايمان هو انك تؤمن بالحاجه انك tu crois très fort en cette chose là et cette croyance elle va te remplir d'une émotion, d'un état de sérénité, de bien-être, de confiance, de lâcher prise. انك تسلم اسمه اسلام هو انك تسلم امرك للخالق سبحانه. هو عطاك une mission عطاك حاجات نجم تعملهم وفما حاجات اللي هما مكتوبين. دونك هوني كيف نرجعوا الموضوع انت اجي لا ربي انت في دومينك الحاجات اللي انت تنجم تعملهم والحاجات الاخرين خليهم على ربي. فما طرق اخرين زاده باش تنجم تتدخل في الحكايه هذيك. تنجم تدعي تنجم تصدق تنجم تصوم. فما علاقه سبيريتويل روحانيه بين العبد والخالق اللي نجمو زاده. كان نهار نحكي مع امي قالت لي اللهم انا لا نسالك رد القضاء وانا ما نسالك اللطف فيه. في نظري اللي هو رد القضاء ينجم يكون مكتوب. خاطر ربي نجم
يكون مقدر لنا ان ندعيو له باش نبدلوا القضاء ويبدلوا على خاطر هو كان دو فاسون باش يبدلوا على خاطر الى ديجا بريفيو اللي احنا باش ندعيوهم باش نبدلوا. معناتها ناخذوا بالاسباب. احنا ولدي في الدار ما نحبوش نخاف عليه لا يتضرب يطيح يتجرح يمس التريسيت اكسيتيرا، ما نجمش نمشي في بلاصتو، ما نجمش نمشي في بلاصتو. دونك نجم نعمل كاش بريز، نجم نحط كان لي كوان لي بروتيكسيون تاع لي كوان ونقول له رد بالك ونخليه يعمل الاكسبيريونس نتاعو ويتيح ويتكردق باش المره الجايه ما يعاودش. كيف صغيرك كي يمشي للمكتب ويقول لك المعلم مدري شنو يقرص يقد يعمل هكا ولا يضرب ولا يقول اكسيتيرا، انا ما نجمش نكون معاه ان طونك بارون ام ولا بو، ما نجمش نكون معاه في المكتب. دونك اللي باش يصير لازمني انا نحضر صغيري نقوله في الدنيا هذه ما فماش العباد الكل ماهمش كيف. السيد ولا السيده اللي تصرف معك هكايا التصرف نتاعو صحيح ماهوش مقبول وقتها، لكن يمكن هو هذاك شنو ينجم يعمل، هذاك شنو يعرف يعمل وقت اللي يحس اللي يحسه ما نعرفوش شنو. دونك انا نجم نوجه لك انتباهك انك تشوف وقتاش هو يعمل الحاجات اللي انت ما تحبهمش بلوتو وقت اي فوالا، وتو اسوسي شنو هما الحاجات اللي كي تعملوهم الجنير الحاجه هذيك ما عادش تعملهم، ما عادش فما هذا هكا السيستيم اللي هو اكيبري. وقت اللي فما حاجه تتنحى ان اليمون اللي كي شانج السيستيم الكل il va se synchroniser, il va se réadapter باش يعمل un nouvel équilibre. والفا تقول devant chaque situation soit on transforme soit on accepte, il n'y a pas de troisième choix. Oui, c'est un avis très défendable. B donc le rapport au temps حسب رايي انا في à l'instant présent مربوط بحاجتين، حاجه مع الباسي وحاجه مع الفوتور. Le passé c'est ce qu'on appelle la résilience، يعني faire la paix avec son passé. ما نقعدش انا جو لو رساس. احنا اليوم ما نجموش نكونوا انديبوندون من تاريخنا، كلنا هازين تاريخنا فوق ظهوراتنا، لكن كيفاش احنا نجمو نعاود نعيشوه، كيفاش احنا قاعدين نعيشوا فيه والا كيفاش نجمو نعاودوا نعيشوه بطريقه مختلفه، هو اللي نجم يعمل ديفيرونس في الحاله في الليتا ايموشنيل اللي باش نكونوا فيه ايسي اي مانتنون دون لو مومون بريزون، باش نجمو ناخذوا لي زاكسيون اللي نجمو يرتقيو بينا السيتوياسيون احسن. وي انسى انسى تذكر فيا في الكيستيون تاعك. اوكي ميرسي نسيتها افكتيفمون فنرجع لها بالتربي. دونك بارابور au passé c'est la résilience، اني نتصالح مع روحي ومع تاريخي، نفهم صار كان يلزمو يصير باش انا نكون هنيه، واكيد عنده فما علاش كيما قلنا اللي راهو هذاك ينجم يوجهنا حتى للميسيون دو في نتاعنا. Par rapport au futur c'est le lâcher prise، اني ناخذ j'entreprends les actions اللازمين اليوم وغدوه ما نعرفش لي بارامتر باش يصبحوا هو بيدهم ولا. دونك ما كبش على خاطر كيما قلنا اكثر واحد يتعب هو اللي ما يتبعش الشونجمون، على خاطر يقعد فادت في اون illusion اللي هي عمرها ما هي باش تتحقق، على خاطر elle a été formulée في وقت معين وقتها كانت valable ومن بعد ما عادش valable. أنسى باش نرجع لك على l'organisation du temps. قبل حبيت نحكي زاده على peut-être c'est en rapport avec ça على البريز دو ديسيزيون. مثلا لا بريز دو ديسيزيون ما تنجم تكون كان ايسي اي مانتنون، كان توا ما نجمش ناخذ قرار البارح والا من بعد الا كان ديما ناخذ في القرار من بعد ça veut dire que فما حاجه كي مبلوك et donc je procrastine ديما وين ندز في الديسيزيون. برشا عباد يخافوا من ياخذوا ديسيزيون على خاطر البوزيسيون sur leur ligne de temps. ligne de temps قلنا فما عباد ما قلنا هي ligne de temps احنا في l'instant présent الباسي وقدامنا الفيتور. في الليني دو طون هذايا وين احنا واقفين فما عباد اللي هما عايشين يمشيو فوق الليني دو طون، دونك ils sont tout le temps sur la ligne à chaque fois موجودين على النقطه نتاع l'instant présent. و التاريخ نتاعهم لي سوفنير نتاعهم لو باسي نتاعهم جوست وراهم seulement puisque هما sur la ligne الفيزيبيليتي نتاعهم محدوده، ما نجمش تشوف انت بعيد ياسر. لافونتاج سي كو هما عايشين في المومون بريزون، ياك شي متى جو في افيك سكيليا
اخلي انت كي تجي السيتوياسيون انت نتعامل معها دونك ما عندوش برشا فيزيبيليتي على البارامتراج نتاع الفيتور. فما عباد اللي هما عايشين البرا من لاكس دو طون هذا دونك نجم تكون اورينتي اكثر الفيتور يعني يغزر روحه في الانستون بريزون وقاعد يشوف شنو ينجم يصير في الفيتور وهون il est plus dans la planification dans la prévision اللي هما اورينتي بريزون. هوني باش نرجع لي نوت نتاعي خاطر فيت الرابور او طون يعطينا ان بو كيفاش علاقتنا مع رواحنا مع الاخرين وزاده مع النظام. فوالا دونك العباد اللي اورينتي بريزون جينيرالمون اللي يصير معاهم سامحوني ما حدا نشوف اللي نوت برشا حاجات اللي يبداو دونك sur la ligne de temps في l'instant présent عباد généralement très ponctuel d'accord على خاطر وحتى الرابور à la mort aussi ils reconnaissent la mort ويعرفوا اللي كل حاجة تجي في وقتها وجينيرالمون comme à l'heure ils cherchent cette égalité et ce respect. Maintenant par le rapport à l'autre ils sont très intègres et ce rapport à l'autre يحبوا يكونوا dans le respect et dans l'égalité. العباد اللي orienté passé ils sont plus dans la culpabilité et donc ما يحبوش يظلموا الاخر يحب يجي قبل باش ما يضرش الاخر كان هو يخلط مخر. Et هنا on est plus dans une culture alors اللي يبدا في الوقت c'est une culture anglo-saxonne اللي يبدا يجي مخر مثلا il est plus dans une culture africaine خاطر en Afrique on a le temps ديما وحنا عندنا الوقت du moins quelques dizaines d'années قبل توا العباد كل ولات تجري. ومن الشيره الاخرى العباد اللي يجيو بكري مثلا un rendez-vous ils s'inscrivent plus dans une culture asiatique معناتها extrême orient اللي يا اما on doit être poli والا on se tape la honte de sa vie. معناتها l'autre est très important et il faut vraiment être dans le respect. Par rapport à la mort je disais alors le temps c'est aussi il est déterminé pour chacun. Il y a un commencement, il y a une fin. Donc العباد اللي يبداو اكثر en retard ce sont des gens qui nient le temps. بالنسبة ليهم ils sont immortels مش معناتها هما بالنسبة ليهم super heroes وما يموتوش لكن ils sont dans le déni de la mort ما همش قارين لها حسابها. par contre العباد اللي في الوقت قارين لها حسابها ويقولوا voilà on a un temps معين on a le temps de faire. Et ceux qui sont en avance يخافوا plutôt يخافوا من الموت et logique نتاعهم c'est que on n'a pas le temps, on n'a pas assez de temps, donc il faut faire les choses avant que voilà. Donc كما قلت لكم le rapport au temps باش يأثر لنا هو le rapport au temps c'est quoi? C'est une perception, c'est une croyance, c'est mental باش يأثر لنا على الرسنتي نتاعنا وعلى التصرف نتاعنا والتصرف نتاعنا باش يأثر على الانفيرونمون نتاعنا والعباد اللي عايشين معنا اللي هما باش يتفاعلوا معنا يتجاوبوا معناتها مع التصرفات نتاعنا et ça va créer notre réalité à un instant T. وقت اللي واحد prend le recul nécessaire alors قبيله كي قلت انا le recul nécessaire pour étudier ولا analyser son rapport au temps et comprendre اللي هو راهو مش معناتها لازم ديما يكون sur la ligne de temps والا ديما لبرا c'est bien d'équilibrer en fait خاطر اللي ديما sur la ligne de temps ما عنده حتى visibilité وحتى planification كل نهار وقسمه ou celui qui est en dehors de la ligne il ne profite pas du moment présent ديما هو يبرمج ويقرا في حسابه etc. donc c'est bien aussi de se poser ساعات voilà de vivre le moment présent
de vivre pleinement en pleine conscience, être conscient. Dans la communication, quand on parle de la communication, les émotions, on parle de la pleine conscience. Et en même temps, nous sortons pour voir un peu les paramètres et pour planifier. في الحديث يقول اعمل لدنياك كأنك اعمل لآخرتك كأنك تموت غدا واعمل لدنياك كأنك تعيش أبدا. يعني الكل c'est une question d'équilibre. À quel point je peux m'investir على الآخر في حياتي وإلا je prends le temps pour planifier اللي جاي et l'au-delà. باش نرجع للكيستيون تاع أنسة اللي قالت comment organiser son temps pour arriver à l'alignement, pour avoir des outils concrets. Alors كيما قلت لكم راهو لي سيونس اللي نعملوهم الصباح هذوما ما عندهم حتى بريتونسيون اللي نتوما راهو باش تتبدلوا في بعد السيونس هذه. Ce sont des idées. Après يا أنسة c'est vraiment au cas par cas. على خاطر أول حاجة qu'est-ce que tu appelles organiser le temps? Pour arriver à l'alignement, النجم نقول لك اللي s'organiser c'est diriger son attention vers les activités. بعد اللي عملناه الكل comment on porte son regard à l'intérieur de soi, كيفاش on identifie sa mission de vie, كيفاش on identifie ses valeurs, ونشوفوا احنا رواحنا شنو قاعدين نعملوا في حياتنا etc. نقولوا qu'est-ce qui est utile aujourd'hui pour moi, qu'est-ce qui ne l'est pas, qu'est-ce que je garde, qu'est-ce que j'écarte, qu'est-ce que je modifie. شنو هي الحاجه اللي نعطي لها في برشا وقت وهي مش مهمه. اليوم مثلا نشوف beaucoup de مثلا في الكونفينمون برشا عباد تشكي من الكوابيتاسيون. المرأة تلقاها النهار كله هي الانرجي نتاعها في تنظف وتعقم واكسيتيرا ما عندهاش الوقت باش تقعد مع صغارها. والراجل يفاكا سي اوكيباسيون ولا قاعد ما يعمل في حتى شيء والا il profite pour être dans son monde. Ils sont pas معناتها il n'y a pas une de famille et de vie sociale معناتها. اي شنو هي الاولويه نتاعك؟ هو مش حكايه وقت، ماهيش حكايه وقت يا انسه. c'est une question de priorité. c'est une question de priorité. وقت اللي نقول انا je suis un chef de famille نخدم برشا je suis pas présent. je prends le cas de beaucoup de papas par exemple. وهوني pour rebondir sur la remarque اللي عملتها لي ألفة قالت لي انت ديما تعطي في des exemples كان عن نساء يحكي شويه على الرجال زاده. اوكي c'est valable aussi pour les hommes et peut-être les femmes. Donc يبدا le chef de famille, le papa بالنسبه لي هو dans sa croyance le père il est nourricier. le père هوني باش يخدم باش يجيب قوت صغاره باش يوفر لهم الحاجات etc. et donc ما يعديش وقت مع مرته مع صغاره. هون c'est une question de priorité. مش على خاطر هو ما يهموش في مرته ما يهموش في صغاره، ليه؟ خاطر هو هذاك شنو يعرف يعمل، هذيك قناعته شنو خلته يقرر وقتها. دونك ça n'est jamais une question de temps يا أنسة والعباد الكل. c'est une question de priorité. وقت اللي نقول أنا يا أخي شنو ما مش مشكل معناتها كي المعون يقعد ما يتغسلش، كي نقعد مع صغاري ولا الدار يا أخي شنو ما باش يصير معناتها لكن نقعد 3 أيام ما ننظفش. c'est quoi le problème؟ فما شكون يمكن يسمعني يقول لي اوه هذه دارها راهي كلها بالعنكبوت. اي انا صحاب على الاخر انا والغبره كي ما عينيش نقولها سالو سافا ما نعمل روحي ما شفتهاش خاطر جي با التون بور سا جي با انفي ولا خاطر فما شكون فما حاجه اهم وقتها من اني نمشي نعمل الحاجه هذيك. دونك concrètement pour arriver à un alignement كيما نقول لكم c'est jamais garanti. un alignement راهو c'est le chemin, c'est une pause pour نقولوا احنا الهدوء قبل العاصفه. حياتنا كلها عواصف وكان لي مومون اللي نخلطوا فيهم الالينيومون هذاك الهدوء. دونك نخلطوا الالينيومون نرتاحوا اون سو ريسورس نحسوا رواحنا محلانا والله سي جينيال ماذا بينا حياتنا كلها كيكه. اما نو على خاطر ما نجموش خاطر احنا اوني ان اتر ستابل اي لو طون سي ليسانس ميم دو شانجمون. يجيو حاجات جدد يبعدونا على كالالينيومون هذاك على خاطر يجيو دي سيتوياسيون جدد يجيو دي بارامتر جدد يجيو دي ايفينمون جدد اللي نجموا يردوا حاجات اهم من حاجات اخرى. اي هكذا دواليك. دونك وقت اللي نحطوا لوردر دو بريوريتي دي شوز نجموا نفهموا
كيفاش نجموا شنو هي الاولويه نتاع الحاجات اللي نعملوها، قداش وقت وقداش انرجي نسخروا لها، قداش يلزمني مينيموم وقت ليا انا الروحي باش نعمل الحاجه هذيك باش نجم ناخذ الانرجي اللي لازمتني باش نجم نكون في العطاء في لي دومين الاخرين اكسيتيرا. ان شاء الله نجم ان شاء الله نكون جاوبت شويه على سؤالك انسه. اما كيما قلت لك معناتها سي فريمون او كا بار كا، على خاطر وقت اللي نقولوا احنا نعاودوا نشوفوا لي بريوريتي باش نعاودوا نرجعوا نخدموا على لي كرويونس. شنو هو اللي يخليني جو كخوا اللي كي نقوم الصباح اول حاجه نعملها يلزمني ما نعرفش نمسح الدار والا نعمل سبور والا نخرج نقضي. شنو هو كيس كي سباس دون ما تيت باش انا نجم ناخذ الديسيزيون هذيك. دونك على ذلك علاش نقول لك اوكا باغ كا باش معناتها الا كان نحسوا اللي فما اون بريوريتي بالنسبه لينا احنا اللي ما يلزمهاش تكون غاديك اما اون ناريف با ا سو ديفير باش نبدلوا لوردر نتاعها، سا فو دير كيل ي ان بلوكاج اللي لازمنا نلقاوه on le désapprend, on apprend quelque chose de plus utile اللي تنجم تخلينا نتعاملوا بطريقه اللي on optimise بها الوقت نتاعنا في حاجات تنفعنا وسورتو كي ريبون او بوزوان ريال نتاعنا واللي تماتشي تكون en cohérence avec les valeurs اللي حددناهم مع الميسيون دو في نتاعنا. Olfa تقول لي c'est une façon d'organiser, établir un tableau des 3 M à 3 colonnes, le must, le maybe et le me dans les 24 heures. Alors merci beaucoup Olfa pour ce partage. Donc نجموا ترجعوا من بعد لي كومونتير وتشوفوا الكومونتير نتاع Olfa عياري تقترح عليكم تعملوا un tableau فيه 3 colonnes. Le plus important, ce qui peut être fait et le mois. Ça veut dire انا كيفاش نعطي حق روحي في وسط الوقت هذايا الكل. دونك فوالا اليوم هذا شنو حبيت نحكي لكم على لو رابور او طون. نجم تكون ان شاء الله يكون عاونتكم معناتها باش تشوفوا الوقت بطريقه اخرى. ان توكا كيما ليغو ما نجموش نتخليو عليه وما نجموش نعلنوا عليه الحرب. كيف الوقت بيسكو هو سي اون illusion لكن اللي هي نحسوا وقعها علينا في حياتنا. من المستحسن أن يكون ان allié plutôt qu'un ennemi. في بلاصة نهار كل نجري وراه واحنا ما لقيناش الوقت، هات نشوفوا كيفاش نخيروا معناتها يا دي بيرسون اللي يظهر لكم مثلا جو سي با مو جو كوني اون بيرسون اللي qui faisait qui a déménagé et qui faisait le trajet كل يوم ساعتين تشق تدخل وخروج تونس. معناتها التراجي اللي نورمالمون باش تعملوا في ساعه وربع تعملوا في ساعتين وساعتين ونص. وتصوروا انتم البلوكاج هذاك يسخفنا العبد هذاك مسكين وهو قال نو سافا عليه. et ben pendant 4 ans il a optimisé وقته حفظ 60 حزب le mec. voilà il a optimisé son temps باللي croyances نتاعو باللي priorités نتاعو. et chapeau bas معناتها واحد اخر هو يما قاعد يخرنن ولا راهو مخرج راسه من الشباك يسيح ويعارك في الاخرين ولا راهو سارح ولا راهو البوا دو نوار. يعني سا ديبون كيفاش نتعاملوا مع الوقت، كيفاش نشوفوه الوقت. احنا اليوم شنو اللي يخليكم انتم في العباد اللي كل يوم يعطيكم الصحه وعلى خاطركم نعمر المونجيله حطينا بكري ونقوم نراجع دروسي ونحضر الفطور وكل شيء باش نجم نجي نقعد معاكم. شنو اللي يخليني انا مثلا نجي نخليها اون بريوريتي على خاطر في التابلو نتاع لي 3 ام هذوك اللي قلت عليه انثى اللي سامحوني اللي قلت عليه الفا. انا هذايا لو مينيموم اللي حاجتي بيه باش انا ناخذ بيه الانرجي باش نجم نكون بريزونت à tous les moments présents tous les instants présents مع عائلتي. خاطر الا كان انا ما ناخذش طرف الاكسجين هذايا خاطر انا ما نجمش نقعد من غير ما نعمل الحاجه اللي نعمل فيها هذايا. c'est ce qui me donne c'est ce qui me fait sentir vivante c'est ce qui me donne de l'énergie. donc كي ناخذ حق روحي انا الصباح من 10 ل 11 اوكي سي بون جو سوي ديسپونيبل. حتى الحاجات اللي نكرههم او يظهروا لي انغرات وما نحبش نعملهم نولي نعمل فيهم انا شيخه خاطر نعرف اللي غدويك عندي رونديفو مع روحي ومع العباد اللي نحبهم واللي نجم نكون معناتها نتواصل معاهم اون ايشانج دي زيدي انتريسانت اللي يخليونا الكلنا نرتقيو مع بعضنا. كريم يقول سي اون illusion qu'est-ce qu'une réalité. كريم نجاوب توا ولا ما نعرفش ولا كيفاش؟ توا ما عنديش اجابه
J'adore tes questions. Elles renvoient à beaucoup de réflexions et à beaucoup de remises en cause, à beaucoup de recherches. نفركس ونجاوبك بعد وكان تحب غدوة كان on partage la réponse سامحوني مع العباد الكل. D'accord, merci beaucoup pour cette question. En tout cas, pour moi, la réalité, qui m'a la vérité, elle est peut-être jamais on ne peut pas l'appréhender dans sa totalité. À chacun sa vérité. وهذاك علاش généralement في les conflits اللي ما نفهموهش في les conflits مع العباد اللي ما نفهموهش اللي راهو في الاخر راهو كل واحد عنده الحق بالنسبه ليه هو dans son cadre de référence. Ou la vérité, voilà la réalité. Qu'est-ce que la réalité physique ou la psychologique ou la métaphysique spirituelle نجمو نحكيو عليها في plusieurs domaines نتصور. Ça peut-être je vous invite حتى نتوما انكم تعملوا recherche وتحاولوا تلقاو la réponse اللي تساعدكم. نقول لكم معناتها avant de clôturer la séance اللي سامحوني voilà اللي par rapport معناتها شنو اللي نجم يخلينا نكونوا مرتاحين في الوقت اللي هو عنا ici et maintenant أن نخرجوا شوية من الليني دو تون تاعنا ونشوف تكون عنا نظرة كونتينيو من الباسي حتى للفيتور ونحاولوا هو مش نحاولوا بربي كلمة نحاولوا نكرهها هنا خاطر نقولوا روحنا on n'essaie pas fait خاطر si tu essaies tu te donnes نقولوا احنا le droit de ne pas le faire ou de ne pas réussir. Non, tu fais, tu refais حتى tu arrives à le faire معناتها même إذا كان من المرات الأولانيين ما تخلصش الريزولتا اللي تحب. اللي احنا هزين نحمل يمكن نتاع un passé plus ou moins lourd pour certains, des expériences personnelles يمكن ماهمش باهيين يخليونا نكونوا دي كرويونس اللي يحرموا علينا حاجات مزيانين خاطر نحكموا عليهم بأحكام مسبقة. دونك لو باسي نتاعنا اكيد ماهوش الكل بارفي لكن اكيد نجمو نلقاو فيه حاجات مزيانين. و surtout la bonne nouvelle اللي comme le mental ne fait pas la différence entre le virtuel et le réel, il y a toujours cette possibilité de redonner un sens plus utile et plus agréable à son passé. Les événements douloureux نجمو نعطيوهم حاجات معنى آخر. Bien sûr مش نحكي على les événements traumatiques دوكم vraiment بالحق معناتها يلزمهم un travail beaucoup plus complexe et plus approfondi pour atteindre cette résilience معناتها. Ça sert à rien de rester dans la culpabilité, dans la tristesse, dans la nostalgie. نقعد هنايا يا اما نبكي على الاطلال والا خايف من غدوه. دونك نولي بلوتو الا كاني مانيش خايف مانيش محبط من اللي شنو صار لي وشنو عشت قبل باش نكون محبط على خاطر هو على ساعدنا ما نعرفش شنو باش يصير لنا غدويكا. اي لا اون ديفلوب معناتها تو سكي انكسيوجين ومش باهي لينا احنا. لو مومون بريزون اللي هو ديما فرصة جديدة كيما كل صباح فرصة جديدة كل انستان بريزون فرصة جديدة باش نقولوا الي اوكي نبطل الخطوة. مش معناتها هنا tout de suite je vais être dans cette action là خاطر il faut une préparation mentale. قلت لكم اللي وقت اللي واحد يفيق وقت اللي واحد يفيق اللي هو ينجم الفكرة تجيه اللي هو ينجم يكون عنده يد في شنو قاعد صاير له. C'est très dur à accepter au début. Ça peut être très dur et donc donnez-vous le temps d'identifier شنو هما الحاجات اللي نتوما responsable عليهم وشنو هما الحاجات اللي pardonnez-vous vos erreurs. Alors c'est très important خاطر إذا كان نقعد ديما وانا dans la culpabilité ما نجمش نقدم. اما se pardonner ses erreurs مش معناتها اي سي بون جو سوي بلانشي بوين بار ونقعد ديما من بعد نعاود في نفس الحاجه. لا ça veut dire comment on se libère du passé en fait. Cette résilience c'est tirer les leçons des expériences. شنو هو l'apprentissage اللي صار علاش صار كيما بالضبط اول سؤال سالناه في اول سيانس اللي صاير اليوم هالكورونا فيروس والكونفينمون
مش هو عليه ويا ربي شو عملنا احنا واحنا محصورين et on le vit d'une manière négative. زعما شنو هو le sens pourquoi احنا on ne peut pas ne pas donner du sens. هيك نحاولوا نعطيو sens utile باش يكون la croyance اللي عندنا في l'instant présent تكون في صالحنا. Et donc وقتها l'exploitation اللي نجمو نعملوها de tous les instants présents تكون يا اما تداوي في الماضي والا تبني في المستقبل والا les deux à la fois. خاطر الا كان نقولوا لا انا نسخف و de toute façon ça va être toujours comme ça, vous êtes en train de تتبعوا على le ratage complet de votre vie en fait. خاطر في الاخر le point d'inflexion ما بين الماضي والمستقبل هو le moment présent, وهو اللي يا اما باش يعمل لك ليفي ميغوار. الا كان انا العباد الكل خايبين دونك بيسكو العباد الكل خايبين بلي زيكسبيريونس نتاعي الكل، العباد الكل اللي باش نقابلهم باش يزيدوا ياكدوا لي بالتصرف نتاعي معاهم وهما باش يتصرفوا معايا باش ياكدوا لي العباد الكل خايبين. واش نقعد ديما نقابل كان في العباد اللي بالنسبه ليا بيان سور سولون ما ديفينيسيون اش معناتها العباد الخايبين. لكن لو مومون بريزون هذاك هو لو بوين دانفليكسيون، يا اما يعمل ايفي ميغوار يعني في البوكل دو طون هذا لو بريزون، النقطه هذيا لو ميليو سي لو بريزون، ça c'est le passé, ça c'est le futur. إلا كان هوني je suis orienté expérience passée هوني باش يعمل ايفي ميغوار اللي عشته هوني باش يتعاود هوني. وذاك علاش برشا عباد يقولوا يا ربي تشبي ديما تصير لي نفس الحاجه. اي بان خاطر انت هونيا ما عملتش لا rupture. Tu n'as pas pris le temps de prendre le recul nécessaire, d'analyser la situation من البرا objectivement, de lui redonner du sens كي يولي عندها sens مختلف يتبدلها هوني الميغوار ياخذ تصويره جديده باسكو هوني تبدلت. Et donc c'est comme ça qu'on peut initier des petits changements à travers les croyances اللي عندنا باش بشويه بشويه نجمو نخلطوا l'alignement حتى نخلطوا l'alignement نحسوا كسيرينيتي. اما surtout il faut aussi lâcher prise par rapport اني كي نخلط l'alignement راهو هذاك سايي I can die now, je peux mourir maintenant, سايي خلطت l'alignement باش نقعد ديما هكاكا. ليه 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 امان راهو le coaching ou l'accompagnement, le développement personnel, أكبر apprentissage فيه هو d'être autonome pour savoir comment et avoir les outils باش نعرف كيفاش نتصرف في des situations de blocage ولا des situations ما همش favorables باش نجم نتجاوزهم. خاطر الدنيا باش تقعد ديما ما كانش وين يا با دو فان معناتها ديما قالش الاخر انا فديت ديما موتور ديما كافيار ديما ما نعرف شنو فوالا هكا شويه فاح شويه تشالنج اوكي معناتها تولي واحد يتشالنج في روحه. ناخذ لوكسيجين نيسيسير جو مو رامبلي دو ريسورس وما ننساوش اللي اكثر حاجه الحاجه الوحيده اللي العباد الكل تعرف تعملها وتعملها في نفس الوقت مادام حيه وهي ما تعرفش اللي هي قاعده تعمل فيها خاطر سي انكونسيون انها تتعلم. ما نجموش ما نتعلموش. تتعدى تعثر في حجره المره الجايه كي تمشي ترد بالك باش تشوفي اذا كان فما حجره ولا لا. تمس فور يحرق المره الجايه قبل ما تمس الفور تتاكد اللي هو سخون والا لا. وهكذا دواليك هذوما الحاجات معناتها دي زيكزامبل تري بازيك مي كيف في علاقه في خدمه في بيست ما حبتش تتحل في ان شوا افير اكسيتيرا. دونك فوالا باش نكملوا سيانس. ألفة البارتاج معنا قالت فريد الأطرش قال ساعة بقرب الحبيب أحلى أمل في الحياة. أحلى ساعة ميرسي عايشك أحلى ساعة معك يا مريم في الساعة تتعدى لحظة وهذا مثال علاقتنا مع الزمن. ميرسي بوكو ألفة بور سيت ميتافور. ريغارد جو روجي حشمتني شوية لكن في نفس الوقت tu me fais très très plaisir et ça me rassure بالحق معناتها لي فيدباك نتاعكم ça me rassure على خاطر حتى كي نكمل معاكم السيونس من بعد نقول زعما ما قلتهمش نيمبورط كوا زعما اللي قلته لهم افادهم زعما ما قلتش حاجه مش في بلاصتها اكسيتيرا. مي ميساج سي با غراف حتى كان عملت حاجه من الحاجات هذوما جو مو باردون وان شاء الله غدوه نعمل خير. نحبكم برشا. Je répondrai à vos commentaires Inch'Allah en tout cas je les likerai et je les adorerai كالعادة. si إذا كان عجبوكم les live هذوما
N'hésitez pas à les partager, à inviter vos amis pour partager ce moment en معنا. Et je vous dis à demain. Bonne journée. ردوا بالكم على رواحكم. وإن شاء الله غدوة خير. باي باي.